میں ہاں جعفر پہلوان، اناؤنسر آف پاکستان۔ میݙی طرفوں سب دوستاں کوں چوہدری کشتی چینل تے خوش آمدید۔ فن پہلوانی کے شائقین کے لیے جعفر پہلوان لے کے آئے ایک بہت بڑی خوشخبری۔ نہ صرف ایسی کشتی جس کو دیکھنے کے لیے آپ منتظر تھے، بلکہ وہ بھی بالکل مفت۔ جی جناب، نذیر پہلوان بھگوانی والے کی کشتی بغیر ٹکٹ کے، اور تمام تر تفصیلات سنیے استاد جعفر پہلوان کی زبانی۔ السلام علیکم۔ تمام پاکستان دے شوقیناں کوں، میلے مالکاں کوں، ٹھیکیداراں کوں جعفر پہلوان دا سلام تھی ڳیا۔ ہک بہت ہی اچھا میلہ تھیندا پئے بھگوانی دے وچ، ڈیرہ اسماعیل خان بھگوانی دے وچ بہت ہی وݙا میلہ تھیندا پئے۔ بھگوانی آلے، بھگوانی آلے، تساں بڑے خوش نصیب ہیوے جو ایہو جیہاں ہستیاں اللہ نے بھگوانی دی دھرتی تے پیدا کیتن۔ بہت ہی بڑے اچھے انسان ہن سمیع لالا اور ملک عنایت، ابرار بھائی۔ ابرار بھائی، اے جیہڑیاں ہستیاں ہن، خدا دی قسم ہے، فری میلہ کرا ݙتے نے۔ اللہ نے ایہو جہے شیر پیدا کیتے ہن بھگوانی دی دھرتی دے اتے۔ بھگوانی دی دھرتی دے اتے اے جیہڑے شیر پیدا کیتے ہن، بڑے خوش نصیب ہیوے۔ کاش اللہ سئیں ایہو جہے انسان ہر جا پیدا کرے ہا، اڄ فن پہلوانی عروج تے ہووے ہا۔ سمیع لالا اور ملک عنایت، ابرار بھائی، بہت ہی وݙا میلہ کرویندے پئن۔ اے ساݙے میلے دے سرپرست اعلیٰ وی ہن، ساݙے اے میلے دے مالک وی ہن، ساݙے میلے دے اے وݙے وی ہن۔ اور وݙی جوڑ، وݙی جوڑ نذیر پہلوان بھگوانی آلا، شیر کے پی کے، بمقابلہ عبدالرحمن پہلوان بٹ، چیمپئن گوجرانوالہ۔ بہت ہی وݙا اے میلہ تھیندا پئے تلے، انشاءاللہ ٻیاں کشتیاں وی ٻہوں ہوسن۔ میں ہک واری ول وی سلوٹ کریساں، سلوٹ مریساں ایں بھگوانی آلیاں کوں۔ بھگوانی آلے، تساں بڑے خوش نصیب ہیوے۔ اللہ سائیں نے ایہو جہیں انسان پیدا کیتن تہاݙی بھگوانی دی دھرتی تے۔ خدا دی قسم ہے، میݙا تے ہاں ٹھردا پئے، میݙا ہاں ٹھردا پئے۔ لالا سمیع، ملک عنایت اور ابرار بھائی، بہت ہی وݙا میلہ، فری میلہ، کوئی ٹکٹ کائنی، کوئی پیسے کائنی، فری میلہ۔ 19 تاریخ بروز اتوار بھگوانی دی دھرتی دے اتے بہت ہی اچھا میلہ تھیندا پئے۔ شوقیناں کوں، محبتیاں کوں اساں آگاہ کریندے پئے، اعلان کریندے پئے، وقت نال آوائے، میلہ انشاءاللہ وقت نال شروع تھی ویسی۔ مہربانی، السلام علیکم۔ جی دوستو، آپ نے تاریخ اور مقام سن لیا، تو اسے نوٹ فرمائیں اپنی ڈائری پر اور تیاری کریں کشتی دیکھنے کی۔ اور اپنے میزبان چوہدری محمد اکرام ظفر کو ایک آئندہ ویڈیو تک کے لیے اجازت دیجیے۔ اللہ پاک ہم سب کا حامی و ناصر ہو۔ السلام علیکم۔ کا نمائندہ چینل چوہدری کشتی چینل۔ اگر آپ کو ہماری ویڈیوز پسند آتی ہیں تو چینل کو لائک، شیئر اور سبسکرائب کیجیے۔ شکریہ۔